کشمیر ٹی وی ون کو سبسکرائب کریں اور بیل والے آئیکن کو بھی دبائیں تاکہ ہر آنے والی نیوز کا نوٹیفکیشن آپ کو مل سکے۔ السلام علیکم جناب، اساں اج موجود ہاں روملو گفا نے مقام تے، تے اتھے بندے نا بندے، کنگاں چڑھیاں، بے واہ بندے بندے کٹھے ہوئے۔ تے میں دور روڈا پروں جان لگیا سا، میں کہا بندے تاں تکاں، پائے بندے بیٹھے کیاں۔ البتہ اس تو پہلے اساں کل سوشل میڈیا فیس بک تے جناب، جیڑا نا ایک ویڈیو تکی ہے، جس ویڈیو نے اندر اے ظاہر کیتا جا رہیا سی کہ ڈاکٹر نوید الرحمان جیڑا نا اے انہاں کوئی کھمبیاں شمبیاں، تاراں شاراں، کپ کپ ہے تے کھاتے ماتے گول کر چھوڑے۔ جی ڈاکٹر صاحب، تساں نا کیا موقف ہے؟ اے کیا معاملہ تساں نے پر جیڑا الزام لایا نے، اے کس کھاتے چ لگیا؟ سر، موقف سمپل جیا گا۔ میں ہوں ڈاکٹر ہاں، اگر ایک بندے کی سرا کی درد ہونا ہے تو او سرا نے درداں نی دوائی کھائے گا یا ٹیڈا نے درداں نی کھائے گا؟ اپنی زبان وچ گل ہے۔ یہ گل ہے، سرا نے درداں۔ سرا نے درداں نی کھائے گا۔ یہ گل۔ انہاں کی جناب درد ٹیڈا وچ ہے تے اے گولی کھانے پے سرا نے درداں نی۔ ٹھیک ہے جی۔ تے جیڑی گل ہے تساں نی تاراں نی یا تساں نی بجلی نی، او تے سارے بندے تساں نے اتھے موجود ہیں جیڑی گل کرنے پے۔ وا ایک سال ہو گیا اتھے بجلی نہ نی شے ہی کوئی نہیں۔ ٹھیک۔ تے کھمبے جیڑے انہاں لوائے سن، او وی تساں بندیاں کولوں سنی دا وا کیڑی گل ہوئی ہے، کیا نہیں۔ تے جیڑا ماڑے پہ انہاں الزام لایا، او تے ایویں کندا ہی سوٹا دینے آلی گل ہے۔ صحیح ہے۔ بھائی، او جیڑا کھمبا لگیا مسجد تو کتنا دور ہے؟ او ماڑے خلاف ایک صحافی صاحب اتھا نویں نویں اٹھے نے، انہاں ایک خبر چاڑھی ہے جی، انہاں مسجد نی بجلی کنیکشن جیڑا کٹ چھوڑیا۔ او اللہ نے بندیا، کنیکشن ہے ہی کوئی نہیں، سال ہویا اتھا، کیڑا کٹن گیا کنیکشن تہاڑا؟ تے اے اساں مسجد نے کول کھمبا لوایا، اگر تساں لبھا ہے۔ لب گیا، لب گیا جی، ہاں جی۔ اے مسجد نے بالکل کول اساں کھمبا لوایا ہے، مسجد نی خاطر لوایا ہے۔ تے مسجد کی آڑ بنا گیا، تے مسجد نے خاطر ایویں بندے بدنام کرنا، صحافی بندہ اس طرح نہیں بننا۔ صحافی بننے واسطے بندے کی کورس کرنے پینے، بڑے پاپڑ بیلنے پینے۔ بیلنے پینے نا۔ پھر جناب صحافی بننے واسطے بندے انویسٹیگیشن کرنی پینی ہے۔ ہن میں اٹھ کے کوئی خبر تکاں، اس نی نہ انویسٹیگیشن کراں، نہ پتہ ہوئے، نہ کچھ، میں چاڑھ چھوڑاں نیٹ تے جناب یا اخبار ہی دے چھوڑاں، جنہاں سرا کھمبا ہی کونا ہوئے۔ وہ بجلی سال تو کوئی نہیں، کیسا صحافی ہے تو، بجلی سال تو کوئی نہیں۔ تے صحافی صاحب لکھنے پے جناب مسجد نا کنیکشن کٹ چھوڑیا، بہت بڑی زیادتی ہوئی ہے۔ پہلاں اے تاں پچھو یرا بجلی ہے وی ہے کوئی نہیں، کیڑی کٹن گئی ہے؟ اے ڈاکٹر صاحب، تساں کوئی سنیا کہ ادھر اخباراں چ وی کوئی خبر لگ گئی ہے؟ اخباراں خبر لگی ہے سر، ماڑے خلاف انہاں جناب بجلی جیڑی ہے نا، او مسجد نی کٹ چھوڑی ہے۔ تے بجلی آئی کوئی نہیں، سال ہو گیا۔ سال ہو گیا بجلی آئی کوئی نہیں۔ ہاں جی۔ بہت بہت شکریہ جناب ڈاکٹر صاحب۔ مہربانی۔